آن ہو گئے. السلام علیکم جی، کی حال چال نے سب دوستاں دے؟ ٹھیک ٹھاک ہو، خیر خیریت دے نال ہو. جس طرح کہ سب دوستاں نوں پتہ ہے کہ اسی کبوتر پروری دے حوالے نال دو تین دن تو چار دن تو لگاتار لائیو ٹرانسمیشن تے آ. کل ناروال تو لائیو سی اسی، اس تو پہلے پاک پتن تو سی، تے اج جیلم تو راجہ اجی صاحب سی، انہاں دی رسم استادی دی تقریب سی. تے جس طرح کہ سارے دوستاں نوں پتہ ہے کہ جیلم آئیے اور کبوتر پروری دا ذکر آئے تے ایک نام ایسا ہے جڑا کہ پورے پاکستان دے وچ اہلیان جیلم دی شان بن کے ہمیشہ ہی ابھردا، کسے تعارف دے محتاج نہیں، جناب استاد راجہ افتخار کاکا صاحب. تے ملاقات ہوئی سی انہاں دے نال، اور جس طرح کہ سارے دوستاں نوں پتہ ہے کہ ملک باکر صاحب اور جناب استاد راجہ افتخار کاکا صاحب، انہاں دونوں دے درمیان کوئی ہار جیت اور اس اوپر جڑی سی کوئی لوز ٹاک جڑی وہ دیکھن تے دوستاں نوں ملی، جدا کہ بڑا دلی افسوس ہویا کہ دونوں ہی بندے ماشاءاللہ پنجاب لیول دے ایک چیمپئن کھلاڑی نے، اور راجہ صاحب تے ماشاءاللہ ساڈی کبوتر پروری دے وچ ساڈا بڑا ہی قیمتی اثاثہ نے. تے دونوں پارٹیاں دے نال، دونوں استاداں دے نال میری گفتگو ہوئی اور دونوں دیاں گلاں نوں اسی سنیا. سنن تو بعد گزارش کیتی دونوں نوں کہ تسی دونوں ہی ساڈے شوق دے وچ ایک بڑا اہم کردار رکھدے ہو، بڑی ریڑھ دی ہڈی دی حیثیت ہے راجہ صاحب دی اور ملک باکر صاحب دی، بڑے چکے شوقین بندے نے. تے انہاں اگے اسی گزارش کیتی اور میں انتہائی مشکور ہاں جناب استاد راجہ افتخار کاکا صاحب دا اور ملک باکر صاحب دا جنہاں نے میری درخواست دے تے عمل کیتا، اور اے فائنل کیتا کہ انشاءاللہ تعالی آج تو بعد میڈیا دے اوپر اور جڑے بھی ذاتی اختلافات نے جڑے کہ اس میرے اس لائیو تو پہلے سی، وہ انشاءاللہ تعالی آج تو بعد ختم کر دیتے جان گے، اور دوبارہ کسے بھی پلیٹ فارم دے اوپر کسے بھی جگہ دے اوپر جڑا وہ اس طرح دی ڈسکشن اور ایک دوسرے دے مخالف کوئی گل نہیں ہوئے گی. جو بھی پہلے گل سی وہ ختم ہو چکی، اور انشاءاللہ تعالی اسی ہمیشہ جس طرح پہلے ایک دوسرے دے نال پائی سی، ایک دوسرے دے نال محبت اور پیار سی، انشاءاللہ تعالی وہ دوبارہ اسی طرح رہے گا. تے میں کیمرے دا رخ کردا فخر پاکستان کبوتر پروری دی آن، کبوتر پروری دی شان کسے تعارف دے محتاج نہیں، اور کبوتر بازی دے وچ جنیاں بے شمار چیمپئن شپاں اور کبوتر بازی دے وچ جس طرح دے ریکارڈ انہاں دے لائے ہوئے نے ایک خواب ہے، اور راجہ صاحب دا نام کبوتر پروری دے وچ انشاءاللہ تعالی رہندی دنیا تک قائم رہے گا. بڑے نفیس انسان نے، بڑے تحمل مجاز، بڑے دوستاں دے دوست، بڑے مخلص گروپ لیڈر نے. تے میں راجہ صاحب وال کیمرہ کردا اور انشاءاللہ مزید جڑی اگلی گفتگو راجہ صاحب اور ملک باکر صاحب دی ہوئے گی، اور سارے دوستاں نوں میں مبارکباد پیش کردا جڑے لوگ اس شوق دی ویل وشز چاہندے نے، اور جڑے چاہندے نے کہ سارے دوست کٹھے ہون. ساڈی یہ چھوٹی جی کوشش جڑی سی وہ رنگ لے آئی، اللہ تعالیٰ دی خاص کرم نوازی سی، ایک بہانہ بن گیا مل کے بیٹھن دا. تے دونوں دوستاں دی، دونوں استاداں دی آپس دے وچ صلح کروا دیتی گئی ہے، اور مزید جڑی گفتگو آ اور جو بھی مطلب اس گل نوں اگے ودھاون واسطے میں درخواست کراں گا جناب استاد راجہ افتخار کاکا صاحب نوں کہ وہ بھی اپنا اظہار خیال کرن، اور اس تو بعد کوئی اچھا اپنے پیار والا جڑا انہاں دا کبوتر ہے وہ بھی شوق کروان، اور استاد راجہ افتخار صاحب دے جڑے شاگرد نے انہاں دے اس دفعہ جیٹ دے کوئی رزلٹ دے حوالے نال بھی جڑا نا وہ گفتگو کرن. جناب استاد راجہ کاکا صاحب السلام علیکم. سر جی وعلیکم السلام، بسم اللہ الرحمن الرحیم. جناب بہت بہت شکریہ زین بھائی تساں دا آن دا اور ساڈے واسطے جناب اسپیشل ٹائم کڈن دا، بڑی مہربانی سر. باقی جس طرح تسی کہہ رہے ہو بھائی ہے ساڈا شوق ہوندا پیا تے انشاءاللہ شوق ساڈا ہوندا رہے سی انشاءاللہ. تو جس طرح دی اگے پتہ ہے پھر گروپاں چ ہو رہیاں سن گلاں، ایندا مطلب انہاں دی پارٹی دے چوئی صاحب ادھر کرو جی صدر ہن جی اسلام علیکم اے چوہدری موئن نواز کو مصاحب دے شاگردن اور اس جیلم دے صدر بھی ماشاءاللہ. اچھا جی ہاں جی ہاں جی عرفان سردار صاحب ماشاءاللہ ادھر پیچھے بیٹھے ہیں، چوہدری موئن نواز میونسپلٹی دے چیئرمین ماشاءاللہ ڈاکٹر ملک عدنان صاحب ماشاءاللہ. باقی دو سارے بیٹھے ہیں اساں دا آپس یہ ہو گیا بھی اج تو بعد جناب کوئی کسی قسم دا سوشل میڈیا تے ٹینگ یا کوئی کسی قسم دی دوسرے دے بارے وچ نہیں ہوئے گی. زندہ باد شوق ہے، شوق دی حد تک رہے گا انشاءاللہ. اور سر جی جی اور سر شوق دے حوالے نا تھوڑا جا اس دفعہ دا کوئی رزلٹ دے حوالے نا روشنی پاؤ کہ جڑے تھوڑا جا بس ڈاؤن ہی رہے سی، تقریباً 7 گھر 8 گھر نال بازی سی جی، تیناں کول جیت کے ایک نال برابر ہوئی، تیناں کول اونچاواں کول ہار گئے ہاں 4 کروال گئے. ٹھیک ہے، تو کوئی شاگرد دے حوالے نا کوئی تھوڑا جا دسو کتھے شاگرد میرا ایک ملک شروز ہے وہ سارے کول جیت گیا. اچھا ماشاءاللہ جی
ਗਿਆ ਤੇ ਉਸ ਦੀ ਤਕਰੀਬਨ 9 ਘਰਾਂ ਨਾਲ ਸੀ, ਸਾਰਿਆਂ ਘਰਾਂ ਤੋਂ ਜਿੱਤ ਗਿਆ। ਅੱਛਾ ਜੀ। ਤੇ ਇੱਕ ਜਨਾਬ ਬਾਕੀ ਸ਼ਾਗਿਰਦ ਵੀ ਠੀਕ ਰਹੇ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਬੁਰਾ ਰਿਹਾ ਮਤਲਬ ਕਾਰ ਸੀ, ਉਹ 3 ਘਰਾਂ ਕੋਲੋਂ ਹਾਰ ਗਿਆ ਜੀ, ਬਾਕੀ ਸਾਰੇ ਘਰਾਂ ਤੋਂ। ਪਿਪਲਾਂ ਵਾਲਿਆਂ ਦੇ ਨਾਲ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਾਜ਼ੀ ਲਾ ਕੇ ਆਏ ਹੋ, ਕੈਸਾ ਸ਼ੌਕ ਉਹਨਾਂ ਨੇ ਕੀਤਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ? ਅੱਛਾ ਸ਼ੌਕ ਹੋਇਆ, ਮੁਕਾਬਲਾ ਹੋਇਆ, 11ਵੇਂ ਦਿਨ ਹਾਰ ਜਿੱਤ ਹੋਈ ਹੈ, 11ਵੇਂ ਦਿਨ ਹਾਰ ਜਿੱਤ ਹੋਈ। ਕੋਈ ਨਹੀਂ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੇ ਸਾਲ ਬਿਹਤਰ ਹੋਏਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਮੌਸਮ ਨੇ ਸਾਨੂੰ ਇਫੈਕਟ ਕਰ ਦਿੱਤਾ ਸੀ ਜੀ, ਉਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਨੁਕਸਾਨ ਹੋ ਗਿਆ ਸਾਡਾ ਕਬੂਤਰਾਂ ਦਾ ਵੀ। ਬਿਲਕੁਲ ਠੀਕ, ਕਬੂਤਰ ਥੋੜੇ ਅਪਸੈਟ ਹੋ ਗਏ ਸੀ ਜੀ ਜੀ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਮੀਦ ਹੈ ਅਗਲੇ ਸਾਲ ਅੱਛਾ ਰਿਜ਼ਲਟ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਲਓ ਜੀ, ਜਨਾਬ ਉਸਤਾਦ ਮਲਿਕ ਬਾਕਰ ਸਾਹਿਬ ਦਾ ਦੇ ਨਾਲ ਵੀ ਜ਼ਾਰੇ ਖਿਆਲ ਕਰਦੇ। ਅਸਲਾਮ ਅਲੈਕਮ ਜੀ। ਅਸਲਾਮ ਮਲਿਕ ਸਾਹਿਬ, ਕੀ ਹਾਲ ਹੈ? ਠੀਕ ਠਾਕ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਫਜ਼ਲਾ। ਮਲਿਕ ਸਾਹਿਬ, ਪਹਿਲੇ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਕਿ ਤੁਸੀਂ ਸਾਡੀ ਇਸ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਦੇ ਉੱਤੇ ਅਮਲ ਕੀਤਾ ਔਰ ਜ਼ਾਤੀ ਜਿਹੜੀਆਂ ਰੰਜਿਸ਼ਾਂ ਸੀ ਜਿਹੜੀ ਸੀ ਉਹਨੂੰ ਖਤਮ ਕੀਤਾ ਸਾਡੀ। ਤੇ ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹੋਗੇ ਰਾਜਾ ਸਾਹਿਬ, ਕੈਸੇ ਬੰਦੇ ਨੇ? ਰਾਜਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਨੇ ਸਾਡਾ ਰੀਫ ਹੈ, ਅੱਛਾ ਸ਼ੋਕ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਸ਼ੋਕ ਕਰਦੇ ਰਹਿਣਾ। ਇੱਕ ਬੰਦਾ ਜੁੱਦਾ ਹੈ, ਕੋਈ ਗੱਲ ਐਸੀ ਕਰਦਾ, ਗਲਤ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦੀ ਵੀ। ਬਿਲਕੁਲ, ਜੁੱਤੇ ਬੰਦੇ ਦੀ ਗੱਲ ਕੋਈ ਵੀ ਗੱਲ ਕਰਦਾ ਜਾਇਜ਼ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਕਿਸੇ ਕਿਸਮ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ। ਬੇਸ਼ੱਕ ਬੇਸ਼ੱਕ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਈ ਭਾਈ ਹੈ ਕੋਈ ਸਾਡਾ, ਕੋਈ ਐਸੀ ਗੱਲ ਨਹੀਂ। ਉੱਠੋ ਜ਼ਰਾ ਇੱਧਰ ਆਓ ਅੱਗੇ। ਸਪੋਰਟਸਮੈਨ ਸਪਿਰਿਟ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ, ਇਹ ਹੈ ਗੁੱਟਬਾਜ਼ੀ ਔਰ ਇਹ ਹੈ ਦਲੇਰੀ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਕਿ ਸ਼ੌਕ ਦੇ ਵਿੱਚ ਜਿਸ ਵਕਤ ਪੂਰੇ ਸ਼ੌਕ ਦੀ ਗੱਲ ਆਉਂਦੀ ਹੈ ਜਾਂ ਜਿਸ ਵਕਤ ਸਾਰੀ ਕਬੂਤਰ ਪਰਵਰੀ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਗੱਲ ਆਉਂਦੀ ਹੈ ਅਤੇ ਸਾਰੇ ਦੋਸਤ ਆਪਣੀ ਸ਼ਖਸੀਅਤ ਨੂੰ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਸ਼ੌਕ ਦੀ ਬਿਹਤਰੀ ਵਾਸਤੇ ਇੱਕ ਹੋਣ ਲਈ ਤਿਆਰ ਨੇ। ਮੈਂ ਬਹੁਤ ਮਸ਼ਹੂਰ ਹਾਂ ਜਨਾਬ ਉਸਤਾਦ ਰਾਜਾ ਇਫਤਖਾਰ ਕਾਕਾ ਸਾਹਿਬ ਦਾ, ਮਲਿਕ ਬਾਕਰ ਸਾਹਿਬ ਦਾ, ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਅੱਜ ਦੀ ਜਿਹੜੀ ਉਹ ਸਾਡੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਸੀ ਉਹ ਰੰਗ ਲਿਆਈ ਔਰ ਸਾਰੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੌਵਾਂ ਦੇ ਹਿਸਾਬ ਦੇ ਨਾਲ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਲਾਈਵ ਦੇਖ ਰਹੇ ਨੇ ਔਰ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਵੀ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਹੋਏਗੀ ਕਿ ਬੜਾ ਇੱਕ ਜ਼ਬਰਦਸਤ ਇਕਦਾਮ ਰਾਜਾ ਇਫਤਖਾਰ ਸਾਹਿਬ ਦਾ ਔਰ ਮਲਿਕ ਬਾਕਰ ਸਾਹਿਬ ਦਾ। ਸਾਰੇ ਦੋਸਤ ਖੜੇ ਨੇ, ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ। ਔਰ ਮੈਂ ਜ਼ਰਾ ਰਾਜਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਬੂਤਰਾਂ ਦਾ ਸ਼ੌਕ ਕਰਵਾਵਾਂ। ਇਹ ਜਨਾਬ ਦੂਸਰਾ ਕਿੱਥੇ ਜੀ? ਸ਼ੌਕ ਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਕੱਠੇ ਬੈਠ ਕੇ ਦੁਬਾਰਾ ਤੋਂ ਸ਼ੌਕ ਵੀ ਕਰ ਰਹੇ ਕਬੂਤਰਾਂ ਦਾ। ਬਹੁਤ ਵੱਡਾ ਪਨ ਹੈ ਇਸ ਪਾਰਟੀ ਦੇ ਚੇਅਰਮੈਨ ਸਾਹਿਬ ਦਾ ਸਾਨੇ ਤੋਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਾਉਣ ਦੀ ਖੁਸ਼ੀ ਤੇ ਕਿ ਜੋੜਾ ਇਹਨਾਂ ਸਾਨੂੰ ਗਿਫਟ ਕੀਤਾ ਹੈ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਸਰ, ਸ਼ਰਮੀਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਲਓ ਜੀ, ਕਬੂਤਰ ਪਰਵਰੀ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਬੜਾ ਨਾਮਵਰ ਇੱਕ ਉਸਤਾਦ ਮੋਈਨ ਨਵਾਜ਼ ਘੁੰਮਣ ਸਾਹਿਬ ਦੇ ਘਰ ਦੀ ਬਰੀਡ ਹੈ ਸ਼ਰਮੀਲੇ ਔਰ ਚੇਅਰਮੈਨ ਪਾਰਟੀ ਦੇ ਡੇਰੇ ਦੇ ਉੱਤੇ ਅਸੀਂ ਮੌਜੂਦ ਹਾਂ ਜਨਾਬ ਉਸਤਾਦ ਰਾਜਾ ਇਫਤਖਾਰ ਕਾਕਾ ਸਾਹਿਬ ਦੇ ਬੜੇ ਨਾਲ, ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੈ, ਪਿਆਰ ਹੈ। ਇਹ ਸ਼ਰਮੀਲਾ ਕਬੂਤਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਇਹਦੇ ਨਾਲ ਕਿਹੜੀ ਮਾਦੀ ਲੱਗੀ ਹੈ? ਹਾਂਜੀ, ਪਹਿਲੇ ਨਰ ਦਿਖਾਇਆ, ਹੁਣ ਮਾਦੀ ਦਿਖਾਉਂਦਾ। ਲਓ ਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਦੀ ਬਹੁਤ ਆਲਾ ਕੁੰਦਾ ਲੱਗਾ ਹੈ ਮਾਦੀ ਨੂੰ ਔਰ ਜਿਸਮ ਵੀ ਬੜਾ ਅੱਛਾ ਹੈ, ਪਰਾਂ ਦੀ ਸ਼ੇਪ ਬਹੁਤ ਅੱਛੀ ਹੈ, ਦੁੰਮ ਦੀ ਕਟਿੰਗ ਬਹੁਤ ਅੱਛੀ ਹੈ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਸਰ, ਸ਼ਰਮੀਲਾ ਕਬੂਤਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ
جی سر ادے نال کیڑی مادی لکھی اے مادی نارے لے مادی بندا بڑے صاحب اے جی رہے جی بڑے جی پتہ چاہیے کم کرو ہاں وہ لے جا بھی وہ نہیں سمجھ رہی وہ سب خریے دے زین بھائی ایک بار یہ کار گیا نا تو پھر ذرا ساڈے دوواں دا بھی موقف لوے نا دوواں دے بارے جی ٹھیک ہائی صاحب دا ٹھیک ہے سر لو جی ماشاءاللہ بہت ہی شاندار پار لگا ماشاء اللہ میں ایک بڑا قیمتی سوال اور پوچھنا سی کہ تسی ماشاء اللہ ایک بڑے چیمپئن کھلاڑی ہو اور تسی بڑا گیم نو بڑا قریب تو دیکھا ہے بڑیاں ہیوی ویٹ ٹورنامنٹ اور ہیوی انٹری ٹورنامنٹ تسی اڑائے نے اور خود بھی انہاں دی انتظامیہ بھی رہے جیلم دے وچ تانوں سب تو زیادہ شوق کرن دا مزہ کدے نال آیا جیلم وچ اچھا شوق ہے سارے اتھے مقابلے بڑے اچھے ہوئے اچھا جی لیکن جڑا میرا ایکسپیرینس رہیا نا چوہدری مصطفیٰ لنگر پورا والے نا ہاں جی بہت 3 سال ساڈیاں بازیاں اڑیاں جی لائیو نے اس ٹائم السلام علیکم چوہی صاحب کیا حال ہے ٹھیک ہو مقابلہ ہویا ہے اور 2 سال ساڈے کولوں ہار گئے سی اچھا جی لیکن پہلے سال اچھی پرفارمنس نہیں سی ٹھیک ہے دوسرے سال مقابلہ ہویا بڑا ٹف جی تیسرے سال وہ جیتے ماشاءاللہ ہاں جی اور یہ مقابلہ ہوندا ہے جتنا مطلب ہے بڑی محنت کیتی ہے چوہدری مصطفیٰ نے باقی بھی اچھے ریفن سارے نال مقابلہ اچھا ہوندا ہے جی لیکن شوق ویسے مزہ آیا سی کبوتر اڈے 2 سال موسم ہی زبردست سن جی لیکن چوہی صاحب دے کبوتر کو ایکسٹرا اچھے اڈے سن اچھا ساتھ جی تسی بڑی دیر تو کبوتر پروری دے نال منسلک ہو بریڈنگ دے حوالے نال یا بریڈر کبوتراں دے حوالے نال پاکستان چ چند ایک نام نے ہاں جی ہاں جی تے تہاڈی فیورٹزم کدھر ہے جی تہاڈا فیورٹ کیڑا بندا دیکھو سارے کول کبوتر اچھے ہیں جی سیالکوٹی کبوتر بھی بہت اچھے ہیں کسوری کبوتر دے شاندار کبوتر ہیں بے شک بریڈنگ وچ بریڈنگ دے نام ہوئی سن مصری صاحب سن جی میاں صاحب ہو گئے جی پرانے نام سن اچھے کبوتر باز سن لیکن چوہدری صاحب جو سخی پٹی صاحب نے انہاں نوں ریڈیمیڈ کیتا کبوتر بنائے زبردست کیتے جی باقی تے جنہیں جو موہن صاحب نے شرمیلے بنائے بڑے اچھے کبوتر بنائے جی اچھا سر تسی تے بڑے قریبی ساتھی رہے ہو چوہدری صاحب دے سانو اج تک رہے ہی نہیں پتہ چلیا کہ شرمیلے بنے کتھوں نے یہ پرسوں میں بخیت صاحب اتھے گجرانوالا جی بٹ صاحب کو میں کامران نے کیا میں کہا یار میرا نام لے کے پوچھ دیو کہ شرمیلے تسی کس طرح بنائے کیونکہ 3-4 چیزاں جڑیاں نے بٹیرا کبوتر پھڑیا سی چوہی صاحب نے اچھا چھت والا بٹیرا کراس سی اچھا اودی اکثر تصویر بھی لگاندے نے ہاں او بٹیرا ہے کو نشان جے والا بڈا جا کبوتر او کبوتر سی تے او دے نال مختلف 2-3 مادیاں لگیاں سن اچھا پہلا او چھاپدار نکلدے سن جڑے انہاں نے فیروزپورن مادی لائی سی اچھا جی جہدے جو بٹیرے بھی نکلے بٹیری بھی لائی سن نے ہاں اچھا پھر فیروزپورن لگی سی پھر میاں صاحب والے کسوری کبوتراں جو لگی سی کبوتر 2-3 کبوتراں نال بنائے 2-3 کبوتراں نال بنائے تے استاد جی شرمیلیاں تو علاوہ تسی اپنی کیڑی بریڈ بنائی ہے ایک شبراتی نام میں بڑا سنیا ہاں جی ہاں جی شبراتی کبوتر میرے کول جون سرے کبوتر ہیں اچھا جی چوہا نر سی تے علی والی مادی سی جی انہاں دا بڑا اچھا رزلٹ ہے ماشاءاللہ بہرحال ٹیڈی جی ٹیڈیاں تو بغیر کبوتر ٹھیک ہو گیا کبوتر لاجواب کبوتر بے شک استاد جی اج تک کوئی ہائیسٹ پرواز جس کبوتر نے تہاڈی چھتے دتی او دا تھوڑا نام دس دیو اور او دی نسل دس دو کیڑی سی ساڈے علاقے وچ زین بھائی 2007-08 وچ لائٹاں دا کانسیپٹ نہیں سی بالکل صحیح ساڈے کول اک ٹوپی والی کبوتری اڑدی سی اچھا ٹیڈی کبوتری سی جی باپ اس دا ٹیڈی سی ماں علی علی سی اچھا جی وہ ساڈے کول تقریباً 11 فرتاں وچوں 7 فرتاں اس دیاں رات دیاں سن 7:30 دیاں بلے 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 چوہدری موہن صاحب حاجی صاحب بھی دیکھن آئے سن سپیشل کبوتری وہ بیٹھ دی رات نوں سی او دی ایک ایسی سی وہ مطلب جس دن اسی اس کی ہلکا اڑاندے سی وہ 3 بجے بیٹھ دی سی جس دن دوائی لاندے سن لائٹاں دے بیٹھ سی کیا بات ریکارڈ ہے بنیا سی 8ویں دن راتی 8 بجے
نویں دن دسویں دن گیارہویں دن تینوں دن سا مطلب بیٹھ لگ کے جانتی سی کبوتری اٹھ بجے بیٹھتی اٹھ بجے تو بعد بیٹھتی اور سا جی ایک ہور سوال ہے کہ دیکھو ساری دنیا نے کبوتر رکھے نے ہر بندہ کبوتر اڑاندا ہے لیکن کمپٹیشن دے وچ آ کے ایک لاکھ دو لاکھ دس لاکھ بندے دے کمپٹیشن دے وچ آ کے پرفارمنس دینی اور مقابلہ کرنا اور ون کرنا یہ بڑی معنی رکھاندا ہے تے تسی کی سمجھدے ہو جڑے اندھیرے دے وچ کبوتر بیٹھدے نے انہاں دے وچ بلڈ لائن دا کردار ہے یا کہ لانے پین زین بھائی جی اے بلڈ لائن تے ہر چھت تے تسی چلے تسی جاندے ہو اسی تے کٹ چھتاں تے جاندے ہیں کیڑی چھت تے کبوتر مارے سب تے اچھے ہر چھت تے ایک تو ایک اچھا کبوتر ہے بعد وچ نصیب دی گل آ جاندی ہے اچھا جی سمجھ جو جس دے اللہ تعالی دی طرفوں بن جاندا ہے سمر جاندا ہے او بیٹھ جاندے جنہاں دی نہیں ہوندی او لگے بھی نہیں پیندے لگے بھی نہیں بیٹھ گئے بالکل ٹھیک اے ہن اس دفعہ او ایک کوٹلے دا ہے صدر کوٹلا انہاں نے کبوتر اڑائن تاریخ لکھ دتی ہے جو اساں اس نے بالکل 11 وچوں 10 سینچریاں اس تو بعد 11ویں دن بھی 99 گھنٹے 56 منٹ ایک کبوتر رات رک گیا سی مطلب ریکارڈ بنا دتا ہے دنیا ایویں کہندی ہے چھتری والے یا انج جی جو بھی ہے لیکن اڑائے اس ہیں بڑی گل جانتے ہیں نا بڑی گل 10 سینچریاں لگاتار مار دیا بڑا بڑا فن ہے بس اس دا سمر گیا سی سمر گیا اس دا بن گیا بالکل ٹھیک بالکل صحیح اچھا سر پریشر بہت ہوندا ہے بازی دا ہاں جی کپ اڑانا ہو رہا ہے ہاں جی بازی اڑانے دا پریکٹیکلی بڑا پریشر ہوندا ہے بڑا پریشر خاص کر کے جس وقت تہاڈی بازی ہوندی ہے ایک بہت بڑے ناواں نال ہاں جی وہ پریشر ہوندا ہے بس اوتھے ہی پھر اپ ڈاؤن ہوندی ہے کوئی اوپر کر دیندا ہے کوئی تھلے کر دیندا ہے کبوتر تے استاد جی ہن تے ماشاءاللہ لکھا کروڑا لوگاں تے تسی جڑے او آئیڈیل اور لوگ تانوں فالو کردے نے کچھ ماشاءاللہ اس ٹائم 262 جڑے نے لائیو واچنگ ویو نے اور سارے سردار قیوم صاحب چودھری مصطفیٰ صاحب اس طرح ماشاءاللہ نامینیٹ بندے جڑے نے سب دیکھ رہے کوئی ایسی ٹپ کہ جہدے نال مطلب جڑے نویں شوقین نے انہاں دا وی پلا ہوئے کوئی نیرے چلان والی کیڑی ایسی ٹیکنیک کوئی کنڈی تہاڈے کول آئی جڑی تسی کہو کہ اس طرح کبوتر جلدی نیرے لگ جاندا ਨੇਰੇ ਤੇ ਲਾਣੇ ਵਾਸਤੇ ਥੋੜੀ ਟ੍ਰੇਨਿੰਗ ਹੈ ਅੱਛਾ ਜੀ ਉਹ ਟ੍ਰੇਨਿੰਗ ਦੇਣੀ ਪੈਂਦੀ ਹੈ ਕਬੂਤਰ ਨੇਰੇ ਤੇ ਲੱਗ ਜਾਂਦਾ ਮਸਲਨ ਭੁੱਖਾ ਰੱਖਣਾ ਪੈਂਦਾ ਬੰਨਣਾ ਪੈਂਦਾ ਲਾਈਟ ਤੇ ਬਿਠਾਣਾ ਕੋਈ ਐਸਾ ਹੀ ਕੋਈ ਮਜ਼ਬੂਤ ਜ਼ਰਾ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ ਨਾ ਬਸ ਇਸ ਵਕਤ ਮਹਾਲ ਪਾਰਟੀ ਵੀ ਬੈਠੀ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਕਿਰੇ ਦੱਸਾਂਗੇ ਸਰ ਅਸੀਂ ਤੇ ਲਾਈਵ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਦੱਸਣਾ ਸੀ ਇਹਦੇ ਦੋ ਬੰਦੇ ਮਹਾਲ ਬੈਠੇ ਨੇ ਸਾਰੀ ਟ੍ਰੇਨਿੰਗ ਹੈ ਟ੍ਰੇਨਿੰਗ ਹੈ ਤਾਂ ਕੋਈ ਵੀ ਕੰਮ ਹੈ ਉਹ ਟ੍ਰੇਨਿੰਗ ਨਾਲ ਹੀ ਹੈ ਸਰ ਇਹ ਸਭ ਜਿਹੜੀ ਕੁਝ ਬਲੱਡ ਲਾਈਨ ਐਸੀ ਹੁੰਦੀ ਹੈ ਕਬੂਤਰਾਂ ਦੀ ਕੁਝ ਅੱਖ ਦਾ ਐਸਾ ਹੁੰਦਾ ਸਾਇੰਸ ਹੁੰਦੇ ਨੇ ਜੀ ਕਬੂਤਰ ਰਾਤ ਨੂੰ ਬੈਠਦਾ ਹੈ ਲੇਕਿਨ ਟ੍ਰੇਨਿੰਗ ਬਹੁਤ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਅੱਛਾ ਸਰ ਇੱਕ ਕਬੂਤਰ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ 8 ਘੰਟੇ ਉੱਡਦਾ ਹੈ ਹਾਂਜੀ ਇੱਕ ਕਬੂਤਰ ਜਿਹੜਾ ਉਹ 14 ਘੰਟੇ ਉੱਡਦਾ ਹੈ ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ ਤੇ ਉਹ 14 ਔਰ 8 ਦੇ ਦਰਮਿਆਨ ਤੁਹਾਡਾ ਕੀ ਖਿਆਲ ਹੈ ਪਰਾਂ ਦੀ ਕੰਟਰੀਬਿਊਸ਼ਨ ਉਹਦੇ ਵਿੱਚ ਹੈ ਜਾਂ ਕਿ ਦਾਣਾ ਪਾਣੀ ਇੱਕ ਕਬੂਤਰ ਅਗਰ 8 ਘੰਟੇ ਉੱਡ ਰਿਹਾ ਹੈ ਜੀ ਆਪਣੇ ਦਾਣੇ ਪਾਣੀ ਤੋਂ ਬਗੈਰ ਰਹਿਣਾ ਉਹਦੀ 8 ਘੰਟੇ ਦੀ ਪਰਵਾਜ਼ ਹੈ ਜੀ ਇੱਕ ਕਬੂਤਰ ਹੈ ਉਹਦੀ 14 ਘੰਟੇ ਦੀ ਹੈ ਡੈਫੀਨਿਟਲੀ ਤੁਸੀਂ ਉਹਨੂੰ ਦੇਖੋ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਉਹਦੇ 'ਚ ਆਪਣੇ ਆਪ ਪਤਾ ਚੱਲੇਗਾ ਉਹਨਾਂ ਡਿਫਰੈਂਸ ਹੈ ਕੁਛ ਨਾ ਕੁਛ ਫਰਕ ਹੋਏਗਾ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਪਰਾਂ ਦੀ ਬਣਾਵਟ ਦਾ ਫਰਕ ਹੋਏਗਾ ਬਾਡੀ ਸਟਰਕਚਰ ਉਹਦਾ ਡਿਫਰੈਂਟ ਹੋਏਗਾ 14 ਘੰਟਿਆਂ ਦੇ ਦਾ ਜਿੰਦਾਬਾਦ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਉਸਦੇ ਕੁਝ ਕਬੂਤਰਬਾਜ਼ੀ ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਸਾਇੰਸ ਹੁੰਦੇ ਨੇ ਜੀ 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 ਕਬੂਤਰ ਬਾਜ਼ੀ ਦੇ ਵਿੱਚ ਚੋਰੀ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਲ ਤੇ ਮਤਲਬ ਮਜ਼ਾ ਆਇਆ ਹੁਣ ਇਸ ਦਫਾ ਪਿਪਲਾਂ ਵਾਲਿਆਂ ਦੇ ਨਾਲ ਵੀ ਤੁਸੀਂ ਜਾ ਕੇ ਸ਼ੌਕ ਤੈਅ ਕਰਕੇ ਆਏ ਹੋ ਤੇ ਫਿਊਚਰ ਦੇ ਵਿੱਚ ਕੀ ਪਲਾਨ ਹੈ ਕਿਹੜੀ ਛੱਤ ਅੱਗੇ ਕਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਹੈ ਔਰ ਕੀ ਮਤਲਬ ਜੀ ਫਿਲਹਾਲ ਤੇ ਲੱਗੀ ਆ ਤਿੰਨ ਛੱਤਾਂ ਅੱਛਾ ਜੀ ਲੇਕਿਨ ਉਹ ਖਾਨ ਸਾਹਿਬ ਨਾਲ ਸਾਡਾ ਸ਼ੌਕ ਚੱਲਦਾ ਰਿਹਾ ਸੀ ਜੀ ਜੀ ਇਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਹਿੰਮਤ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸ਼ੌਕ ਹੁੰਦਾ ਰਿਹਾ ਉਸਤਾਦ ਜੀ ਬਹੁਤ ਸਾਰੇ ਲੋਕ ਜਿਹੜੇ ਨੇ ਸਾਊਦੀਆ ਦੇ ਵਿੱਚ ਨੇ ਜੱਦੇ ਦੇ ਵਿੱਚ ਨੇ ਸਨਾ ਬਾਹਰ ਬੈਠੇ ਨੇ ਉਹ ਮਤਲਬ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰਨਾ ਮੇਰੇ ਨਾਲ ਵੀ ਇੱਕ ਇਮਰਾਨ ਭਾਈ ਨੇ ਜੱਦੇ ਤੋਂ ਔਰ ਅਰਸਲਾਨ ਸਾਹਿਬ ਨੇ ਸਾਊਦੀਆ ਤੋਂ ਉਹ ਬੜਾ ਤੁਹਾਡੇ ਬੜੇ ਫੈਨ ਨੇ ਮੈਨੂੰ ਉਹਨਾਂ ਨੇ ਸਪੈਸ਼ਲ ਕਿਹਾ ਕਿ ਭਾਈ ਜੀ ਤੁਸੀਂ ਜਾਣਾ ਤੇ ਰਾਜਾ ਸਾਹਿਬ ਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਸਾਡੇ ਨਾਲ ਮਤਲਬ ਸਾਡਾ ਸਲਾਮ ਵੀ ਕਹਿਣਾ ਔਰ ਉਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਔਰ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਬਾਹਰ ਸਾਊਦੀਆ ਜਾਂ ਜਿਸ ਵਕਤ ਉੱਧਰ ਜਾਣਾ ਉਹਨਾਂ ਦਾ ਪੈਗਾਮ ਸੀ ਕਿ ਉਸਤਾਦ ਜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਨੀ ਮਹਿਮਾਨ ਸਿਰਫ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਬਣਨਾ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਬਿਲਕੁਲ ਸਹੀ ਲਓ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਆਪਣਾ ਉਸਤਾਦ ਚੌਧਰੀ ਮੋਹਿਨ ਨਵਾਜ਼ ਘੁੰਮਣ ਸਾਹਿਬ ਦੀ ਪਾਰਟੀ ਦੇ ਚੇਅਰਮੈਨ ਸਾਹਿਬ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੋਲ ਬੈਠੇ ਨੇ ਕਹਿ ਰਹੇ ਸੀ ਮੈਂ ਕੁਛ ਇਜ਼ਾਰੇ ਖਿਆਲ ਕਰਨਾ ਜੀ ਸਰ ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹ ਰਹੇ ਹੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿਰ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਵਾਲੇਕੁਮ ਅਸਲਾਮ ਅੱਜ ਅਸੀਂ ਇਕੱਠੇ ਹੋਏ ਹਾਂ ਜੀ ਸਾਰੇ ਰਾਏ ਕਾਕਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਇਨਵਾਈਟ ਕੀਤਾ ਮਗਰ ਕਾਕਾ ਸਾਹਿਬ ਜੀ ਜੀ ਮੇਰੀ ਪਾਰਟੀ ਦੇ ਸਦਰ ਜੀ ਅਜੀਤ ਪਾਲ ਸਾਹਿਬ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ
کہ جڑے ان دونوں کے درمیان چپل چلن لگی سن جی جی اس طرح کی جی جی بیان بازی کی حد تک ہاں جی اج سا بیٹھنے کا مقصد یہ ہے کہ انہوں اسی اچھے طریقے ختم کیا ختم کریے تاکہ جڑے نیو کمر نویں لوگ ہیں انہوں واسطے یہ سیما لند ہوئے بالکل کیونکہ راجا افتخار کاکا بھی کسی تعارف کا محتاج نہیں جی اسی طرح ملک باکر صاحب نے بھی کسی تعارف کے محتاج نہیں سارے ایریے کے دوے بیسٹ پلیئر ہیں کمپرومائز کران دی گل کیتی حالانکہ ہر بندہ کام نہیں کرتا وہ تے واہ ہی دیندا ہے بالکل بالکل سر بہت شکریہ بڑی مہربانی استاد جی لو سر ایسی ماشاء اللہ استاد راجا افتخار کاکا صاحب السلام علیکم سر جی وعلیکم کی حال چال ہے بھائی ٹھیک ٹھاک خیریت ماشاء اللہ استاد راجا افتخار کاکا صاحب بڑے اچھے استاد نے بڑے بڑا اللہ تعالیٰ نے انہوں نے عروج دیتا جی جی کی کہنا چاہو گے کیسی شخصیت بہت اچھے انسان نے ساڈے بھائی نے سانو اس گل کی بڑی تکلیف ہوئی ہے کھڑیاں بھی بڑی پہلے ویڈیو چڑھیا کوئی آپس جڑیاں پراپو گنڈے وغیرہ نہیں چنگے جی اچھی گل خراب کرنے والی گل ہے جی جی اسی دونوں بھراواں نے آپس مشاورت کی ہے ملک خان صاحب نے جی جی میں مل کے باقی عزیز سارے جڑے نے ساڈے نال امین اس چیز دے جی جی انہاں دی بھی مہربانی ہے راجا صاحب دی بھی ملک باکر صاحب دی بھی مہربانی ہے اس طرح جی چلو جنہاں نے ساڈی گل نو تھوڑا جہا من کہتا تھوڑی سب کی ویڈی مہربانی ہے جی تھی ایڈی دونوں ہنڈ کر کے آئے ہو بڑی آ کے تھی مطلب تمہیں یہ گل پوری لگی ہے تو تھی اتنا سفر کر کے بالکل کمپرومائز کروا واسطے آئے بالکل اللہ پاک تمہیں بھی اجر دیا اللہ سانو بھی اجر دیا اللہ اتفاق دین آمین اللہ سا تھا آمین آمین بڑی مہربانی بڑی مہربانی لو جی امید ہے سارے دوستوں نو اج دی یہ ڈسکشن بہت پسند آئی ہوئے گی اور واقعی ایک چیمپئن بندہ جڑا ہے وہی بڑا فیصلہ کر سکتا ہے عام لیول جڑا وہ اس لیول دا فیصلہ ہی نہیں کر سکتا اور میں ایک دفعہ پھر جناب استاد راجا افتخار کاکا صاحب دا انتہائی مشکور ہاں جنہاں نے بڑا قیمتی ٹائم میرے نام کیتا اور اپنی گناہ گو مصروفیت دے وچوں کچھ لمحے ساڈے واسطے کڈے چودھری مصطفیٰ صاحب دا میں بہت مشکور ہاں جنہاں نے محبت اور پیار کیتا بہت بہت شکریہ بڑی مہربانی اللہ